Bon, salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, Azzulflaoun. Bon, Yasmine Zidan, salam alaikum. Salam al-ukht Yasmine. Tasnim, Tajin. Alaikum salam al-ukht Tasmin. Massinissa. Azzulflaka Massinissa. Démarrer Canada. Bon, Massinissa qui rap, est-ce que c'est possible démarche Canada avec TCF? Il y a pour les démarches vers Canada, il y a un TCF spécial. عندك TCF Canada, quand tu rentres dans le compte Pastel ou bien c'est pas le compte Pastel pardon, sur les sites FA راح تلقاو واسمه un type de TCF واسمه TCF Canada spécial pour les gens qui vous voulons candidater pour Canada. فاتحة بوعيشة عليكم السلام أخت فاتحة. مروة وهب Salam, s'il vous plaît, min نديرو TCF après 2 ans في l'université كيكملوا هادوك 2 ans كيفاه نوليو ألجي. على راكي باغي تولي لألجي ابخي 2 ans قدر الا كان حبيتي تبقاي في البلاد هذيك بقاي سا بوس با دو بروبليم، الا كان حبيتي تولي للجزائر ارواحي ولي للجزائر ماشي مشكل. بون سي بون هو كيجاوب غسيد. Massini, ça, est-ce que c'est possible démarche études Canada avec TCF S1? Non, c'est pas possible. Je te dis que pour les démarches vers Canada, il y a un type de TCF spécial. C'est le TCF Canada. اسمه كيما هاك. Donc لازم تفوت un TCF spécial pour Canada. Bon, Axel TV, salam khoya Walid, j'espère que vous allez bien, Inch'Allah. Wallah, alhamdoulilah, ya khoya Axel TV. Massini, ça. Est-ce que c'est possible démarche études Canada? Je vous ai répondu. مروة وهاب s'il vous plaît réponds-moi. راني قلت لك يا اخت مروه، قلت لك انت كي تكملي القرايه تاعك في فرنسا ان شاء الله ولا اي بلد رحتي ليه كي تكملي القرايه تاعك، لا كان باغيه تولي لبلادك ولي لبلادك، الا كان باغيه تبقاي في هذيك البلاد ابقاي في هذيك البلاد، سا بوز با دو بروبليم. بون تسنيم طاجين، كم تكلفة امتحان تي سي اف اس او؟ سي 10000 دينار، مليون تكلفة امتحان تي سي اف اس او هو مليون، اما لو تي سي اف دي بي هو 1 مليون 400، tu vas rajouter 4000 dinars. Bon, Moussini, ça c'est bon. Donc il faut payer encore. D'accord. Bah oui, tu dois payer. Chaque test que vous allez passer, vous devez payer le test-là. Boukrish Noura, salam alaikum. S'il vous plaît, قلنا كيفاش supprimer les informations qui كاين déjà في la boîte pastel ولا كيفاش نموديفيهم. Ce qui concerne les formations les درتوهم, en fait, à vrai dire, les universités que vous avez choisies déjà, هادوك les universités vont être supprimées automatiquement. Ils vont être supprimés automatiquement. En fait, il va y avoir une réinitialisation, je pense le 15 novembre. Je pense le 15 novembre, ils diront. Ou bien à partir du 1er novembre. Mais en général, le 15 novembre, ils vont tous être réinitialisés. Donc, ne se cassez pas la tête parce qu'ils vont être réinitialisés automatiquement. Voilà. Après la réinitialisation du compte pastel, معناته كاع les formations اللي درتهم يروحوا كاع les refus اللي جبتهم يروحوا. من بعد tu pourras choisir d'autres formations et d'autres voilà et d'autres universités. بون مروه شهاب نو مانيش حابه نولي جوست كيفاه ندير نكملو نورمال لي زيتود. ابخي كي تكملي قلت لك لي زيتود تاعك راح ديري شونجمون دو ستاتيو، كي ديري شونجمون دو ستاتيو تفكري على كاش خدمه تما تبقاي نورمال، tu vas demander un titre de séjour en tant que salarié راح تبقاي نورمال. هوغو سي عاش بارطاجيونا اللايف الله يستركم خاوتي، بارطاجيوها لخاوتكم باه يطلعوا ان شاء الله. ازولا وليد j'espère que ça va. Oui, ça va, merci à Hugo. S'il vous plaît, j'ai un problème avec ma boîte pastel, j'ai créé une normale demande, j'ai créé une normale demande et puis ma habch يدخل je sais pas pourquoi. Au fait, je sais pas si vous avez reçu un mail de confirmation en ce qui concerne la boîte pastel. Vous devez avoir un email pour la confirmation de la boîte pastel. Voilà, شفت هذاك l'email اللي درتو pour créer la boîte pastel. Tu vas recevoir une notification de la part Campus France ou bien CCF Campus France pour pouvoir valider le compte pastel créé. Voilà. Tasnim Tajin. Est-ce qu'il y a une production écrite dans le TCF SO? اشرح لي أكثر واش راح نلقى فيه لو سمحت. Bon, ce qui concerne le TCF SO,
راك تشوفو كيما راك تشوفو فيا انا. راح تقابل البي سي تاعك، tu vas mettre un casque, tu vas cocher juste sur les bonnes réponses. Ça va être genre d'un QCM. هو راح يمد لك les propositions et tu vas choisir la bonne réponse, c'est tout. Voilà, il est vraiment simple le TCF-SO. Ce que je vous conseille, chers amis, c'est de se concentrer et ne pas être stressé et de se préparer très très bien. En fait, pour la préparation pour le TCF-SO, je vous ai mis une vidéo sur ma chaîne YouTube. Je vous ai expliqué comment pouvoir préparer pour le TCF et comment pouvoir réussir le TCF. Même si par exemple il y a un niveau faible, تقدر تطلع هذاك النيفو ان شاء الله et tu vas avoir une note mieux quoi. Bon, Mélissa, Nissa, quelles sont les filières et 2 années les méthodes بزاف visa d'études? بون هاد السؤال تعاود بزاف، راني درت لكم فيديو عليه مازال باك ما بارطاجيتهش. قلتوا لي كال سون لي فيليار اللي يقبلوه بزاف، كاع شوفوا خوتي كاع لي فيليار يقبلوهم، كاع لي فيليار يقبلوهم. ما قالش باغ اكزومبل تال فيليار يقبلوهم وتال فيليار ما يقبلوهاش، باسكو نكونوا واضحين، شغل نكونوا واقعيين، تبعوا برك معايا خوتي مليح. سوا ديزون انت راك تقرا لي طرارب، نقول لك راهم يقبلوا انفورماتيك، تسمى تشوفا باسكولي دو لتر عرب فيغ انفورماتيك ولا كيفاه، ولا العكس فيس فيرسا. نقول لك باغ اكزومبل يقبلوا بزاف صحاب لي تخارب وانت راك تقرا انفورماتيك، تسمى راح تشوفا باسكولي دو لانفورماتيك فيغ لي تخارب، سا باس با، سا باس با. دونك واش نقول لكم خاوتي، كاع لي فيليير اللي كاينين في الجزائر كاينين في فرنسا، كاع لي فيليال اللي كاينين في الجزائر كاينين في فرنسا. ودير مليح في بالك يا اخي الكريم ولا اختي الكريمه انه نسبه الحظوظ للقبول تاعك اون بو دير كو 50% راح يقبلوك 50% ما يقبلوكش، عندكم كاع لا شونس ديتر اكسبتي. Voilà. Si à 100%, on va dire si à 100%, vous avez de la chance d'être accepté. Ne veut pas dire à 100% vous allez avoir votre acceptation, mais عندكم كاع la chance d'être accepté. Soit l'être arabe, ou bien تمازيغ, ou bien droit, ولا sciences technologie, ولا فلسفة, كاع. Les filières اللي راكم تقراوهم كامل, عندكم la chance d'être accepté. Bon, بالمناسبة, je vais ouvrir juste entre parenthèses, je vais parler un peu sur le sujet d'hier qui était sur le bac avec la moyenne de 9. C'est vraiment كيما يقولوا ça fait mal le cœur. والله العظيم غير ça fait mal le cœur. القلب يوجع كيما يقولوا. Après tout الوزير ولا ما نعرفش مين با اسمه قال لك راح يمدوا الباك هذا العام بتسعة. دو كاتيك الطلبه راح يفرحوا ولا لي ستوديون ولا لي زيلاف راح يفرحوا، يقول لك راني جبت الباك وقاعيتك، بصح العاقبه وراه من بعد راح تخلصها، ماشي دو كاتيك راح تفرح من صح من بعد راح تخلصها. افيك ان باك دو 9 دو مويان ما تقدر دير به والو، ما تقدر دير به والو. افيك ان باك دو 9 واش راح دير به، واش راح دير به؟ باسكو كي تاجوتي لو باك تاعك او نيفو دو كونت سي سي اف ولا او نيفو دو كونت باستيل، هما راح يشوفوا الباك تاعك افيك 9، ils vont dire comment que ça se fait-il t'as eu un bac avec 9 de moyenne, c'est pas valide, c'est pas valide, ils vont pas l'accepter. حنا في الجزائر يقبلوه، يقول لك نورمال عادي، بصح بار كونتر في الاوروب ما راحش يقبلوه سانسيرمون. ان باك افيك 9 دو موين ما راحش يقبلوه. عندك دي باك افيك 15 16 وما جابوش لادميسيون تاعهم وما عندهمش الحظ باه يجيبوا لادميسيون تاعهم، وخليك انت من باك افيك 9 دو موين. Pour vous dire خاوتي سي كو جو بلام با لي étudiants en fait les élèves، مانيش نوبخ في لي زيلاف، مانيش نوبخ ونقول لهم باغ اكزومبل ولا نعاير فيهم ولا جو سي با انا. الله غالب هما داروا اللي عليهم كيما يقولوا ايزون في واش يقدروا يديروا سا بوز با دو بروبليم. مي المشكل وراه سي كو اللي راهم بالفوق هما اللي يحشوها لهم، هما اللي باغيين يبهدلوهم، باسكو يمد لك واحد ان باك يمد لك ان باك افيك 9 دو موين كوم سي كو جور جو سي با سانسيرمون صافي مال كور، اقسم بالله غير صافي مال كور. واش راح دير به؟ واش راح دير افيك ان باك دو 9 دو موين؟ كي سون لي شوا اللي راح يصيحوا لك؟ سي غراف. كان قالوا باغ اكزومبل راح يديروا كومون جو في دير، كان قالوا باغ اكزومبل راح يديروا تسهيلات في التصحيح، قال باغ اكزومبل تال ماتيير واعره جاتهم واعره ولا جو سي با انا، يديروا تسهيلات في التصحيح. باغ اكزومبل اوليو يمدوا 0.5 يمد لك نقطه كامله. والله العظيم كيما يقولوا نقبلوها بكل فرح وسرور، بصح باه تمد له ان باك افيك 9 05 ولا افيك 9 00 تبهديله، اقسم بالله غير تبهديله سانسيرمون خاوتي تبهدل كي شغل راك طيحت لهذاك التلميذ. دونك جو لو كونساي اللي راح نديه لكم خاوتي، بوتيتر كاينين معنا التلاميذ اللي راح يفوتوا الباك هذا ولا اللي يفوتوا الباك هذا العام ولا ما على بالهمش اسكو يجيبوا الباك ولا ما يجيبوش. دونك لو كونساي كو جو فو دوني خاوتي، ديروا مليح في بالكم، الا كان جبت الباك تاعك ولا ما جبتوش دير في بالك انك راح تعاود الباك تاعك، عاود الباك تاعك كوم سي كو ما صرا والو، كوم سي كو سيت اني سو نيتي جوست اون فا دير كوم
اون اكسبيريونس ولا جور درتها برك باه ديرها هذا ما كان. اكتشفت الجو البكالوريا وقاعدتك بصح عاود الباك تاعك essayez d'avoir le minimum si le 10 essayez d'avoir le minimum le 10 راني نقول لك le 10 c'est pas le 9 essayez d'avoir un 10 ou si tu pourras avoir un 15 ou bien un 16 ou bien un 14 c'est encore mieux ça va être pour le bien de toi en avenir inchallah اما باه تقول لي un bac avec 9 de moyenne ما تقدر دير به والو يا اخي الكريم للاسف الشديد باسكو راح تبريزا روحك هذا ما كان تقدر تقرا بها في الجزائر باسكو راه او جاي من الدوله هو شغل القرار جا من الفوق ماشي من عندنا كما يقولوا دونك تقدر تقرا بها في الجزائر بصح ما عندك ما دير والو بها اللي حابين يعني نحكي بزاف بوكو بلوس بوغ لي زيتيديون ولا لي زيلاف اللي راهم حابين يجيو يقراو في اوروبا هذه هي خوتي نغلق القوس استغفر الله بون quelles sont les filières bon je vous ai répondu Redbeek. Est-ce que la réputation de l'université ici en Algérie joue un rôle pour avoir l'acceptation ou bien ils regardent juste les notes? Non, la réputation au niveau des universités algériennes, ils ont aucune réputation mondiale. Moi, quand les classين مع توالى قاعدتي quand tu les cas غير les universités algériennes classين مع توالى هذا ما كان. Ils ont pas de réputation sincèrement. Ils ont pas de réputation. Si vous avez des bonnes notes, peut-être ça va passer, mais باه تقول لهم par exemple راني قاري في هاد l'école في التان ولا هاد l'université في التانية, ils ont pas de réputation. S'il s'agit de réputation, je peux te dire que il y a l'université Mouloud Mehmet Tizi Ouzou, elle fait partie de l'une des grandes universités en Afrique. Il y a aussi l'université Bab Zouar. عندك تاني bon, je connais Bab Zouar et Mouloud Mehmet, les autres universités je les connais pas. Mais ils ont pas de réputation sincèrement. Parce que je veux comprendre là, vous voulez me dire que puisque c'est des grandes universités معناته تزيرة الحلال داخل pour avoir des notes لازم لك باه تقرا وخليك انت كي تروح لهي لي زونيفرسيتي تاعهم لازم لك ماشي غير لازم لك باه تقرا لازم تزير روحك ما كاش دونك لو بوين دو لا ريبوتاسيون سي با ريكوني او فات ما يشوفوهاش كامل ما يشوفوهاش هاد ما يشوفوش هاد لو بوين بيركوش بوكليش نورا ميرسي داكور ميرسي بوكو جو فوز ان بري ا بوكليش محمد بوسو السلام عليكم اخي وليد وعليكم السلام ورحمه الله يا خويا محمد ليزين سي كوا لا ديفيرونس entre le TCF TP et le TCF DAP en fait la différence entre le TCF TP et le TCF DAP le TCF TP c'est le même le TCF SO باه نتفاهموا مليح خاوتي donc كي نقولوا le TCF TP ولا SO c'est la même chose par contre la différence entre le TCF SO et TP c'est que SO sur ordinateur et TP sur travaux pratiques فهمتوا دوكاتيك دوكاتيك نولي pour la différence entre le TCF TP et le TCF DAP c'est la même chose عندك premièrement le TCF DAP est destiné pour les étudiants qui vont candidater pour la première année معناته جميع الطلبه اللي راح ينسكريو لسنه اولى جامعه لازم يفوتوا التي سي اف دي بي اما لو تي سي اف تي بي هو يخص جميع الطلبه اللي راح ينسكريو ابارتير دو باك بلس 2 وطلع معناته باك بلس 3 باك بلس 4 باك بلس 5 فوالا سي لا ميم شوز او ليو تفوت التي سي اف اس او لا كان ما كاينش التي سي اف اس او راح تفوت التي سي اف تي بي تاعك En tous les cas, en général, يديروا التي سي اف تي بي كي يكونوا باغ اكزومبل لي بلاص سون ساتوري معناتها كي ما يكونوش لي بلاص ليبر راح يديروا التي سي اف تي بي هذه هي وزيد عندك معلومه واحده اخرى سي كو لو تي سي اف تي بي راح تفوتو سور ان بابي او فات ان كاني ان ليفري اون فا دير سي ان ليفري تقلب الوراقي وتكوشي لي بون ريبونس هذا ما تكتب الاسم واللقب تاعك افيك ان ستيلو نوار وتقلب الكارني وتشوف كوشي لي بون ريبونس هذا ما كان انا جو trouve beaucoup plus le TCF comment le TCF TP beaucoup mieux que le TCF SO je vais pas dire beaucoup mieux que le TCF DAP parce que le TCF DAP كما قلت لكم يسحقوه فئة معينة من الطلبة par contre le TCF TP يسحقوه فئة معينة أخرى من الطلبة donc c'est pour ça اللي كان أنا يختاروني نفوت TCF SO ولا TP نختار TP voilà ياسمينة زيدان سي فو بلي واش كاين شي سيت فين نقدروا نلقاو لي زيكول بريفي افيك لور بري اي لور انفورماسيون بون سكي كونسيرن لي زيكول بريفي خاوتي غير ما كان لا ديروهم غير ما كان لا ديروا لي دوموند افيك لي زيكول بريفي vous allez avoir un refus de visa à 100%. Les écoles privées au niveau pour la France, c'est pas la peine d'essayer de les faire parce que le refus de visa c'est assuré à 100% que vous allez avoir un refus de visa. Par contre, les Tunisiens ou bien les Marocains, je sais pas. Derrière moi, j'ai vu qu'il y en a certains Tunisiens,
بالمناسبه نحييو خوتنا اللي راهم في تونس ومروك، شفت باللي جابوا الفيزا تاعهم افيك دي زيكول بريفي. باغ كونطخ حنا في الجزائر عندها بزاف ملي تبلوكات، عندك من 2016 جوسكا جو ما كان حتى كيما يقولوا ما كان حتى جديد، توجور اون دوموند فيزا افيك اون ايكول بريفي توجور ريفو، توجور ريفو للاسف الشديد. Hugo CH, je vous ai répondu à Hugo CH. Boukeli Shnora. Et pour le TCF, j'ai eu B1, à ton avis, je le refais c'est mieux ou je peux continuer avec lui normal, sache que le B1 que j'ai cité l'année passée. Ok. En fait, ce qui concerne le TCF, Hna, si tu pourras avoir, en fait, si tu peux avoir un B2, je te conseille de refaire le TCF تاعك. C'est pour valoriser les chances ديالك ولا باه تنمي الحظوظ تاعك. اما الا كان راكي تشوفي باغ اكزومبل ما كاينش قادره تجيبي ان بي 2 ولا ان سي 1، غير ما كان لا تعاودي تفسدي في دراهمك. الا كان تعاودي تجيبي ان بي 1 ça sert à rien de refaire ton TCF parce que ça, tu vas juste gaspiller ton argent. راح تخلصي برك مليون. هذا ما كان. Par contre, si tu vois que tu peux avoir un B1, un B2 ou bien un C1, هنا je te conseille de refaire ton TCF. هذه هي النصيحة اللي راح نمدها لك. Hello Alinda. Est-ce que Paris 8, Toulouse sont moins sélectives? Je vais les faire dans les choix. Massinissa. Bon, en ce qui concerne la sélection des universités, ou bien sont sélectives ou bien non sélectives, la sélectivité des universités, comme je vous ai dit, comme je vous ai parlé dans la vidéo que j'ai partagée sur ma chaîne YouTube, je vous invite à la regarder après si vous voulez. Il n'y a pas le terme les universités sélectives et les universités non sélectives. Je vous explique pourquoi. Parce que on va dire par exemple Paris 8. هذه معروفة par exemple Paris 8 اللي يجي ليها يقرا، اللي يجي ليها يتقبلوا. On va dire que l'année passée, elle a accueilli plus de 500 étudiants. Et la capacité d'accueil pour cette année, عندها برك par exemple تقبل غير 30 ولا 40 واحد. كيف تسمى العام اللي فات ما كانتش سيليكتيف وهذا العام راح تولي سيليكتيف. Donc tu pourras pas dire que cette université elle est sélective et l'autre elle n'est pas sélective. ما تقدرش دير هذا القانون باسكو ماهيش كيما يقولوا اون ايكواسيون سيونتيفيك ولا اون ايكواسيون ماتيماتيك. باغ اكزومبل دير واحد زائد واحد يخرج لك زوج. Les universités c'est pas comme ça parce que la philosophie au niveau des universités حتى واحد ما على بالو بها، حتى واحد ما على بالو بها. عندك برك الخدامه اللي راهم يخدموا لداخل لي زونيفرسيتي ما على بالهمش combien de places vont être disponibles ou bien combien de places va être libre pour les nouveaux candidats. كابابل العام اللي فات ما دات حتى واحد، بصح هذا العام راح تدي لي زيتيديون. انا بور موا جو كونت كوم سا، نشوف كيما هاك. باغ اكزومبل نشوف حتى اليونيفرسيتي العام اللي فات ما دات حتى واحد، هذا العام جو في لا سيليكسيوني باسكو علاش فورتيمون il va y avoir des places libres. دونك الا كان ندير باغ اكزومبل اون يونيفرسيتي العام اللي فات دات فرتونه وهذا العام راح نعاود نسيليكسيونيها، سيغمون جو في افوار ان ريفو. elle va comment on va dire il y a des places disponibles مي راح يكونوا بالنسبه للطلبه اللي راهم كيما يقولوا عندهم ان تري بون نيفو. تماتيك tu vas pas avoir plus de la chance. Comme je vous ai dit dans la vidéo que j'ai postée sur YouTube à propos des universités sélectives et les universités non sélectives, je vais vous faire une vidéo explicative en fait sur les critères pour qu'un étudiant va prendre en considération pour qu'il puisse prendre en fait pour qu'il puisse choisir ses universités. دونك راح ندير لكم فيديو ونشرح لكم بالتدقيق وبالتفصيل كيفاه يدير الواحد باه يختار الجامعات المناسبة له. هذه هي. وراح je vais la partager inchallah d'ici 2 jours ou bien 3 jours au maximum. Voilà خوتي. C'est bon, j'ai reçu l'email et j'ai validé mon compte mais كي ندخل ما حباش je pense problème chez eux parce que tout le monde عندهم هاد المشكل. Effectivement pour cette année je comprends pas. Par contre moi je l'ai reçu le plus normal du monde, j'ai validé, y a pas de souci. انت تانيك راك تقول لي tu as reçu ton email et puis tu as validé. Je sais pas, peut-être cette année ils ont un problème, peut-être ils vont le régler le plus tôt possible. En fait il va être réinitialisé quoi. ان شاء الله راح يتريقل هذا البروبليم بيسك المشكل على الجميع كل، مش على قضية فرد واحد ولا زوج. فاتحة بون وين راني دوك ايلي. فاتحة بوعيش اخويا وليد، اني عقبت التي سي اف اس البارح ما عجبنيش الحال، التنظيم ما كانش مليح وما قدرتش نركز وحصلت على بي 1. هل عندي امل في القبول؟ وهل كاين الجامعة تقبل بي 1 ولا ما كان له ندير تسجيلات هذا العام؟ بون فاتحة بوعيشة،
Ce que je voulais te dire, c'est que عندك الامل d'être accepté même si avec un niveau B1. ne veut pas dire que جبتي B1 ما راحش تتحصلي على القبول. قلتها لكم الخطره اللي فاتت خاوتي، سي كو ماشي قضيه واحد باغ اكزومبل جاب جاب ان سي 1 ولا ان سي 2 معناته خلاص راه في فرنسا ولا عنده القبول الجامعي خلاص الى اسيري القبول الجامعي. نو خاوتي لوان دو سا. كي تجيب ان سي 1 عندك اكسكوزي موا، كي تجيب ان سي 1 راك نميت الحظوظ تاعك في الحصول على القبول الجامعي. باغ كونطخ كي تجيب ان بي 1 اون فا با دير كو ما راحش يقبلوك بصح لا سيليكسيون دي زونيفرسيتي ولا لو شوا دي زونيفرسيتي راح يولي اقل. باغ اكزومبل في عوض انك تختار 20 جامعه ولا يكون عندك لو شوا بين 20 جامعه راح يولي عندك لو شوا بين برك كيما يقولوا 10 جامعات. تا با لو شوا، راح يولي عندك اقل في اختيار الجامعات. هذا ما كان اوترومون. ابخي تو عندك لو دوسي تاعك لو كورسوس يونيفرسيتير يلعب دور مهم جدا جدا. لو كورسوس يونيفرسيتير يلعب دور مهم جدا جدا باسكو كابابل يشوفوا هذاك عنده ان تري بون نيفو في اللونغ فرونسيز، يحكي اللغه الفرنسيه بطلاقه وكاع يديك، بصح الكورسوس تاعو مهرد. الكورسوس تاعو مهرد صاغف كيما شفتوا خاوتي ديرنييرمون يافي اون فيات سور جو سي با واقيلا واد السوف ولا جو سي با. المهم هذيك الطفله راهي تحكي اللغه الانجليزيه، تحكي اللغه الانجليزيه ما شاء الله، تحكي اللغه الانجليزيه بطلاقه. تسمى هذيك الطفله تقول لي راح يقبلوها باسكو علاش راهي تحكي اللغه الانجليزيه؟ نو لوان دو سا. ابخي تو يا دوطخ كريتير، يا دي كورسوس كومام، يا بلانمون دي كريتير كيما قلت لكم خاوتي. راح نحكي لكم عليهم ان شاء الله في لا فيديو بروشين ان شاء الله، ونفهمكم تري تري بيان، ونقول لكم لا الو زد واش الواحد يدير كيفاه يدير باه يختار الجامعات اللي يناسبوا ولا يختار الجامعات اللي يوالموا. كاينين الطلبه جابوا ان بي ان في تي سي اف وتحصلوا على القبول الجامعي وجابوا الفيزا تاعهم. كاينين طلبه اللي جابوا ان سي 2 في تي سي اف وما جابوش الفيزا تاعهم وما تحصلوش على القبول الجامعي. فوالا. يا ربي يا كريم يا الله. Where is it? Toba, et là j'ai reçu l'email de confirmation, mais je confirme dans le même moment que je reçu après 2 jours. شفت la vidéo تاعك خويا، دخلت عاودت باش نفتح واحد avec vos démarches ما وصلنيش l'email de confirmation. Bon, sincèrement, là, j'arrive pas à comprendre plus exactement parce que une fois تعمرك صوالحكم لداخل خوتي ما تزيدوش تكرييو à notre compte. Une fois عمرت les informations تاعك وكاع يتيك قال لك سي بون on a envoyé un mail de confirmation، ما تكرييوش à notre compte. هنا واش قالت لك؟ J'ai reçu les mails de confirmation mais je confirme pas le même moment que j'ai reçu après 2 jours. لازم تكونفيرمي le même moment que recevez les mails تاعك. هنا اللي كان فاتو 2 jours على l'email تاعك وما كونفيرميتيش tu dois écrire en fait tu dois ouvrir un autre email, ça pose pas de problème. Un autre compte ça pose pas de problème, ça va passer inchallah. تسمين طاجين كملت السمانه اللي فاتت ليسونس تسمى ما نقدرش نسجل العام هذا. اسكو يأثر على قبولي في الجامعات الفرنسية مع العلم أني متحصلة على معدل 11 و 12 خلال أعوام 3 دون استدراك. بون كملت السمانة اللي فاتت ليسونس تسمى ما نقدرش نسجل العام هذا. اسكو على ما نقدرش تسجل العام هذا يا ياسمين طاجين؟ Pourquoi vous pouvez pas s'inscrire pour cette année? Normalement, tu vas s'inscrire le plus normal du monde. ولا وين راكي حابة تقولي ما راكيش قادرة تنسكري لهذا العام؟ لاي اسكو في الجزائر ولا في فرنسا؟ هذه هي جو خاوتي كي تحطوا السؤال تاعهم تاعكم بلوتو حطوا السؤال كامل باه نفهم و جو ريبون ديريكتومون. جدي كوبي بون ما سينيسا اسكو فيليا اوتوماتيك الكتروتكنيك ياكسبتيو بزاف لي فاك؟ والله غير تضحكوني ساعات خاوتي. بيان سور ياكسي، انا قلت لكم كاع لي فيليير ياكسبتي في با دير كيما قلت لكم في الاول في با دير انت راك تقرا الكترونيك ولا انفورماتيك ولا الكتروتكنيك راح يقبلوك غير انت والاخرين ما يقبلوهمش. بور فو دير خاوتي سي كو لو دومين لو بلو دوموندي اون فرانس سي لانفورماتيك. لو دومين يدومونديوه بزاف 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 في فرنسا هو الانفورماتيك. مي بصح ما قالش باللي لانفورماتيك يدخل دوموندي معناته انت راك تقرا اونغلي ولا امازيغيه ولا دروا ما راحش يقبلوك. راح يقبلوك. عندكم كامل الحظوظ للحصول على القبول الجامعي. عندكم كامل الحظوظ للحصول على القبول الجامعي.
جامي يحشيلها لكم واحد يقول لك ما يقبلوكش ولا يحقر ولا تحقروا لي ليميتي تاعكم وكاعتي. نتوما واش ديروا اللي عليكم والتوفيق من عند الله كما يقولوا. دير اللي عليك، ايساي دافوار دي تري بون نوت، ايساي دافوار ان بون كورسوس، والباقي من عند الله. هذه هي خوتي، ما يحشيوها لكمش وما تسمعوش كما يقولوا الراديو تروطوار ولا الكلام تاع الناس ولا الكلام تاع الشارع. سلام يونس مصباح، سلام، انا نقرا L2 وغادي باسي L3 وباغي ندير ديبلوم يونيفرسيتير. اسكو يقبلوني؟ اسكو tu me conseilles? Oh bon, pour l'acceptation, chers amis, sincèrement, je peux pas vous dire qu'ils vont vous accepter ou bien ils vont vous refuser. Je peux vous assurer une chose, par disons si vous avez un cursus ou bien faible, vraiment un cursus faible, هنا ما نقولكش روح essayer de faire les inscriptions تاعك. Par contre, si vous disposez par exemple un bon cursus, en fait, si vous disposez des bonnes notes, هنا essayez de tenter la chance تاعك. Après tout, il y en a d'autres critères, comme je vous ai dit au début, il y a des critères qu'une personne, elle doit les suivre pour avoir une acceptation. Après tout, انا لا حول ولا قوة الا عند الجمال، كان جات في يدي انا راح نمد لكم كامل لاكسبتاسيون. كان جات في يدي انا راح نمد لكم كامل لاكسبتاسيون. هذا السؤال صرا لي كيما الخطره اللي فاتت، كي يجي واحد يديبوزي الفيزا تاعو يقول لي اسكو يمدوا لي فيزا ولا لا، وانا على بالي راح يمدوا لك الفيزا ولا لا. ديبوزي الفيزا تاعك كيمدوا لك الحمد لله يا ربي، كيما يقولوا خير وبركه. كيما يمدولكش الله غالب واش ندير لك انا نقول لك واش راح دير، اما الباقي عند الكونسول، لا ديسيزيون فينال راح تكون عند الكونسول. Bon, pour te répondre à la question اللي قلت لي راح دير ديبلوم يونيفرسيتير، هنا تقدر تبوستيلي بور ديبلوم يونيفرسيتير، تونتي لا شانس تاعك et essaye de remplir كاع les critères qu'ils ont demandé. Inch'Allah, tu vas avoir une acceptation. Voilà. En tout cas, ce que je voulais vous dire خوتي c'est que ما تحقروش لي سبيسياليتي تاعكم، ما تحقروش رواحتكم، ما تقولش بالك ما يقبلونيش الا هذه. عندكم كل الحظ، عندكم كل لا شانس d'être accepté. تسنيم طاجين. بالنسبة للدبلومات عندي تي اس انفورماتيك دون لا سبيسياليتي باز دو دوني، اسكو يفيدني او نو؟ بيان سور راح يفيدك. شوفوا خاطي جميع الدبلوم عندكم ولا جميع فورماسيون درتوها سكي كونسيرن دومين ديتود راح تفيدكم، راح تكون في صلاحكم. جميع فورماسيون درتوها في دومين ديتود راح تفيدكم وراح تكون في صلاحكم، غير اجوتيوها راح تسحقوها بالبزاف. فوالا راح تفيدكم اون توليكا. اما بعد تقول لي راك دير حفافه ولا راك دير باغ اكزومبل لوتيلري ولا راك دير اجون سيكوريتي ولا راك دير بلومبري ولا ما كان له ديرهم، ما كان له تاجوتيهم باسكو في با بارتي دو دومين يونيفرسيتير ولا الكورسوس سكولير. سي با لا بين دو لي راجوتي، ميم سي كو ملاح هادوك راح تسحقهم كي تلحق سور التيران. باغ كونطخ هنا كي تي ديبوزي الديبو تاعك الفيزا وكاع بلوتو بور افوار اون اكسبتاسيون، غير ما كان له تاجوتيهم. اجوتي كاع لي فورماسيون اللي درتوهم سكي كونسيرن دومين ديتود. Bon, Massinissa, quelles sont les villes françaises اللي يخرجوا على l'étudiant؟ شوف راك تقول لي quelles sont les villes اللي يخرجوا لي فرونسيز اللي يخرجوا على l'étudiant. قول لي برك اسكو لا فيل اللي راك فيها انت خرجت عليك. قول لي برك اسكو لا فيل اللي راك عايش فيها انت دروك اسكو خرجت عليك ولا لا. هذا ما كان، هذا واش نقول لك. ومن بعد هذيك تجاوب بروحك ولا كان حاب تجاوبني هنا ولا غير جاوبني افيك بليزير. قول لي برك لا فيل اللي راك عايش فيها دوك هذيك اسكو خرجوا عليك. كان يقبلوك نورمالمون تزغرت، والله نورمالمون تزغرت. نورمالمون ديرهم طاجين طايح في الدرج ولا سكران في الدرج ولا جي سي با. المهم هذا واحد الطاجين يديروه الناس العاصمه، بالمناسبه نحييهم، يديروها في الجزائر طاجين سكران طايح في اللورد في الدرج ولا جي سي با. المهم من هذا القبيل. كان يقبلوك نورمالمون دير لهم هذا الطاجين وتصدقوا صدقه. قال لك اسكو يخرجوا على ليزيد؟ بيان سور يخرجوا. المهم خرجوا من البلاد هذيك افريقيا اللاعينه، الله ينجينا منها ان شاء الله. Massinissa, quelles sont les villes? Ah bon, je vous ai répondu. Yasmina Zidane, merci beaucoup. Moi, je suis marocaine. Ça fait un grand plaisir. En fait, بالمناسبة نحيو خوتنا المراركة اللي راهم يتبعوا معنا. محمد بوسو، تي سي اف تي بي ما كانش في تلمسان، راه وقالوا لي كاين غير تي سي اف اس او. سجل تي سي اف اس او. En tous les cas, je vous ai dit en premier que le TCFTP, c'est la même chose que le TCFSO. دونك ما عندكمش حاجه تخافوا منها ولا
ما تقلقوش كيما يقولوا، الا كان ما كاش تي سي اف تي بي فوت التي سي اف اس او، الا كان ما كاش تي سي اف اس او فوت التي سي اف تي بي. Boukrish Nora, mais avec un B1, je peux avoir un avis favorable. Quelles sont ces universités qui exigent un B1? Bien sûr que tu vas avoir un avis favorable. Comme je vous ai dit, vous avez toute la chance d'être accepté. Ne veut pas dire que vous disposez d'un TCF B1, donc vous n'allez pas avoir une acceptation. Non, loin de ça. Même si avec un B1, vous allez avoir une acceptation. Après, ce qui concerne les universités, je ne peux pas vous dire les universités. Après tout, ça dépend le cursus que vous disposez, ça dépend de la filière اللي راح ديريها, ça dépend وين راح تقراي. هذه هي. Après tout, il y a un autre critère que les universités, chaque année, ils font des mises à jour. Alors, tu vois, donc, par exemple, à partir du 1er novembre, Inch'Allah, il va y avoir des mises à jour sur les plateformes. Ou la capable, à partir de, on va dire, 1er janvier. À partir du 1er janvier, il ne va pas y avoir les mêmes critères qu'ils ont fait au mois de novembre ou de décembre qu'il va y avoir au mois de janvier ou bien février. Ils font des mises à jour. Donc, tout le monde. Voilà. C'est pour cela que je vous invite, chers amis, تلاميذ الأعزاء كما يقولوا. C'est pour ça que je vous invite à faire les démarches vous seuls. معناته ديروا الابحاث لوحدكم، ديروا الابحاث البحوث لعمركم، باسكو تماتي كي راح ديروا لداخل راح تعرف واش راح دير، راك عارف واش راح دير، كي دير حاجه راك سير فيها. ما بقاش باغ اكزومبل مدها لك واحد اخر برك من الطريق ولا جو سي با انا، وانت راح تلبز برك في لاباط باستال تاعك وما على باش كاع واش راح دير داخل. دونك سي بور سا جو vous invite à faire les démarches vous seuls. En tous les cas c'est vraiment simple. انا بالنسبه لي الحاجه اللي نشوفها واعره كي تفتح لي كونت، هذا ما كان باسكو كدير لي زيرو وكاع هذيك اوترومون من بعد كلشي ساهل باسكو افورس شويه vous allez se familiariser avec le compte. من بعد هذيك تولي تعرف مين تدخل كيفاه دير هذه وهذه تولي لك سهله، حاجه سهله بالبزاف. هذه هي خوتي، ما تقلقوش، ما تكسروش روحتيكم. domaine sciences économiques. Je suis un étudiant en L2 informatique, j'ai des très bonnes notes. À ton avis, quelle est la meilleure année pour postuler? Yani, licence mieux ou bien le master c'est mieux? راك L2 وراك حاب postuler vers L3 ou vers M1. نعست على بالك، درتني رقود كما قالها مي سعيد تاع الحاج الخضر، درتني رقود. كيف هي؟ سبحان الله، راك L2 راك حاب دير M1. دير الترو يا اخي الكريم، دير الترو، ولكن ماكش قادر تجيب الترو دير دير L2 فوالا. دير الترو. انت فكرتني في كون جو في مي ديمارش، سيتي لا بروميير فوا كو جو في لي ديمارش. انا درت لي ديمارش هادوما عند واحد الطفله، كنت نقرا L2، فكرتني بلوكا تاعك على بها ضحكت، ماشي زعما نضحك عليك ولا. كنت نقرا L2، هي elle m'a choisi les universités de M1 وانا ما كانش على بالي واش كنتلبس في لاباط باستيل تاعي. ونهار اللي لحقت فيه بوغ لونتروتيان بهدلني السيد، اقسم بالله غير بهدلني، مرمدني. كانت فتحت الارض هذاك النهار ندخل فيها نورمال عادي كاع، بهدلني. قال لي كيفاه راح تقرا L2 وعندك دي نوت كاتاستروفيك وراك حاب تقرا M1؟ تسمى انت شيكور ولا واش؟ بهدلني اقسم بالله غير بهدلني. إبا من ذاك النهار شغل حكمتني في راسي كما يقولوا، ماركيتها في راسي فوالا. دونك اخي الكريم دير التروا، ولكن عندك دي تري بون نوت دير التروا. هذا العام راح تقرا التروا في الجزائر وعاود بوستيلي بور التروا اون فرنسا ان شاء الله. ان شاء الله tu vas avoir une acceptation. Bon, quelles sont les universités اللي يقبلوا domaine électronique énergie électrique automatique? Bon, pour le domaine technique, ce que je vois, il y a l'université de Le Havre, Grenoble, un peu, en fait, quels sont les autres? Bon, أنا نحكي لكم على هذوما باسكو كيما يقولوا je fais درت أنا domaine technique, donc je sais à peu près quelles sont les universités. Par contre, les autres filières, je sais pas, sincèrement. Je peux pas vous dire que دير هذه اليونيفرسيتي اكزاكت ولا دير هذه اليونيفرسيتي اكزاكت، مي اون جينيرال راني نقول لك كاين لو هافر، كاين ليل، كاين غرونوبل، كاين روان، كاين ميت عندها تاني دي فورماسيون ماستر اون الكترونيك، اي الاخرين مانيش شافي بزاف عليهم، والله مانيش شافي عليهم مليح. اون تو كا كوم جو فوزي دي خاوتي راح ندير لكم اون فيديو ان شاء الله نفهمكم كومون فو بوفي شوازير لي زونيفرسيتي ا كي فوز اوري افوار دو لا شانس ديتر اكسبتي ان شاء الله.
فوالا ما تخافوش خوتي، ما تكسروش ريسانكم كيما ما نقولكش ما تكسروش ريسانكم، ما تقلقوش هذا ما كان اوترومون فو دوفي كاسي فوتر تيت. لازم تكسروا ريسانكم، لازم تحوسوا نتوما، لازم تحوسوا. فاتحة بوعيشة، شكرا خويا وليد، طلعت لي المرار. ربي يبارك فيك زعما، فقط الامل ربي يحفظك. الحمد لله يا ربي. ها مليك كيما يقولوا لي فروي تاع لي لايف. راكم تشوفوا خوتي، كان باغ اكزومبل راك بعثتي لي لا كاستيون تاعك في البريفي، قادر نجاوبك يا با بروبليم، قادر نقرا الميساج تاعك نجاوبك، بصح ما راحش كيما اون فادير ما راحش تستفادي من هذيك لا ريبونس. بار كونطخ كي تكون صوت وصوره مباشره فو ميو 1000 مو. فوالا اون ايماج فو ميو 1000 مو. Voilà, c'est pour cela, je vous dis خاوتي que de préférence qu'on fasse des lives كيما هاك. par exemple راني داير اللايف مع 15 واحد ولا 20 واحد، معليش ça pose pas de problème pour moi. المهم كي يمدلك نصيحة ولا كي نمدلك كي نجاوبك على السؤال تاعك انك تروح راسك مهني، تروح شغل نحيت في بالك الغموض وتكون اليز، وتقدر دير لي ديماش تاعك وتقدر تكل على روحك وتقدر تو بورسويفغ لي ديماش ديالك، تو سخا موتيفي، تو سخا بوزيتيف كوا، ما تكونش متشائم وقاعديك. Voilà, c'est pour cela. أنا le but تاعي هذا هو خوتي. Voilà, والله le but تاعي هذا هو pour faire passer le message the right way, dans le bon sens, et aussi pour faire comment je vais dire, pour vous faire motiver. Voilà, beaucoup plus pour vous faire motiver, sincèrement. En tous les cas, je vous cache pas, en fait, خدمت déjà, j'ai travaillé en tant que formateur au niveau d'une école en Algérie à Tizi Ouzou. Donc en quelque sorte on va dire que je sais, on va pas dire ما نحكيوش عليها وخلاص، ما نحكيوش عليها، ما نكثروش فيها كما يقولوا. بداو لي سوبريميو لي ميساج، على راكم تسوبريميو في لي ميساج. Bon, Hugo, une autre question خويا وليد. Je suis étudiant en master de fabrication mécanique. واش تنصحني postuler pour un master 1 ou la licence master 1 fabrication mécanique, vous pouvez postuler vers master 1. Voilà. Si vous avez un master professionnel, faites un master recherche. Si vous avez un master recherche, faites un master professionnel. أنا مديت لك نصيحة من الآخر. حبيت نشوف برك وراهم هذوك اللي راهم يتبعوا ويتلبوا فيا وكلاو لي راسي في البريفي، وراكم دوكاتيك، ارواحوا دوكاتيك في اللايف، بروفيتيو لو مومون هدايا، بروفيتيو لو مومون اللي ندير فيهم دي لايف. هما على هما كي دايرين، كي تخصو برك حاجه يجي يبعث لك ميساج في البريفي، لك ما تجاوبش بارفوا يطيح لك ويخسر لك في الهضره، بارفوا يبلوكيك كي شغل زعفان منك، comme si que c'est une obligation de moi de lui répondre. Donc je vous invite pour cela je vous fais des lives كيما هاك. اكتبوا كاع par exemple قال عندك سؤال ما على بالكش كيف راح دير، اكتبوا في دون البلوك نوت. عندك سؤال واحد اخر زيد عاود اجوتي، نهار اللي ندير فيه لايف طلقوا بومبارديوني كاع بلي كيستيون تاعكم، راني هنا اللي حاب بومبارديوني كيما تحبوا بلي كيستيون تاعكم. باغ كونطخ في البريفي je suis pas contre de me contacter en privé, mais par contre en privé comme je vous ai dit c'est que je réponds pas, je suis pas disponible à 100%, je suis pas disponible H24. Par contre, sur YouTube, je réponds à 100%. H24, je suis à jour sur YouTube. Par contre, sur le privé, non, je réponds pas sur le privé. Je vous cache pas, chers amis. Parfois, je réponds sur une personne bien d'eau, mais bon, au-delà, je peux pas. بروفيتيو في لي لايف اللي راني ندير فيهم، باسكو هنا اللي راح تدي النصيحه اللي شغل اللي تستفاد منها 100%. كابابل يريبوندي لك في البريفي افيك ان ميساج، مي تو سخا با كونفانكو بلوتو، ما راحش تكون مقتنع بالاجابه اللي مديتها لك، كوم سي كو مداها لك واحد اخر، بصح ما راحش الشرح ولا التقديم ما راحش مش كيف كيف. Bon, carotte production, quand on fait une école nationale en Algérie, on peut partir en France à la moitié du cursus, exemple, faire sa demande. What's happened? Faire sa demande en deuxième année préparatoire. On s'excuse خوتي على l'erreur اللي صرات، le bug اللي صرا دوكاتيك في اللايف. On se suffisamment de données vidéo pour assurer la diffusion. Bon, carotte production قال لك quand on fait une école nationale en Algérie, on peut partir en France à la moitié du cursus,
faire sa demande en deuxième année préparatoire. En fait, tu peux pas. Tu peux pas. Tu dois attendre jusqu'à d'avoir une acceptation. Vous n'avez pas le choix. À part si vous aurez à avoir une acceptation au niveau d'une école. Parce que les universités, وقتها يفتحوا de la fin, on va dire, hum, par exemple, à partir du mois de novembre, il va y avoir l'ouverture des universités, puis la sélection des étudiants et aussi la réponse pour les étudiants. راح تكون la fin mai juin. تماتي كيبداو يرجعوا les universités. Donc, لكن l'université. Donc, تقول لي تروح par exemple في mois de janvier ولا février ما تقدرش تروح l'université تقرا au mois de janvier ولا février. Parce qu'il العام toujours يبدا au mois de septembre ولا octobre. En général au mois de septembre يبدا. La fin août ولا début septembre. Je m'excuse. راح يبدا. Par contre, les écoles, oui, il y a en mois peut-être en mois d'octobre, en mois de septembre et ainsi de suite, voilà. فتيحة بوعيشة خويا من فضلك دير لنا فيديو توري لنا كيفاه نخيروا الجامعات اللي تقبل بها ان شاء الله يا اخت فتيحة راح ندير كما قلت لكم راح ندير لكم فيديو ان شاء الله نوضح لكم الامور كيف راح ديروا الجامعات اللي راح يقبلوكم ان شاء الله افيك ان نيفو بي 1 اي اوسي او فات لي كريتير المراجع الواحد اللي يديرهم باه يتحصل على قبول الجامعة افيك ان نيفو بي 1 Younous Missabih, est-ce que les étudiants de L3 étrangers auront le droit au CRUS, résidence universitaire? Bien sûr, ils ont le droit pour la résidence universitaire. Vous avez complètement le droit d'être résidé au niveau au niveau du CRUS ou bien résidence universitaire. La connexion اليوم ولات كيما تاع الجزائر. Oh my god. سامحوني خوتي على لا كونيكسيون اليوم مهروده لا كونيكسيون